سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. ڊاڪٽر صاحب اسان جي همراهه جي طبيعت ڪيئن آهي؟ هاڻي ته همراهه بلڪل ٺيڪ آهي. سڀاڻي هن کي گهر وٺي وڃان؟ ٻه ٽي ڏينهن اڃا هن کي آرام جي ضرورت آهي. هاڻي آرام ايندو ڊاڪٽر صاحب؟ ڪونه ايندو. جي ٽاڪا ٽٽي پيا ته اهي جڙندا ڪونه، ان جي ڪري اوهان کي خيال رکڻو پوندو. ٺيڪ آهي؟ سوٽ، غلام جو ڇا سوچيو اٿئي؟ غلام کان پهريان انهي جي سالي کي ختم ڪرڻو آهي سوٽ. غلام هٿ اچي ته اچي، پر ان جو سالو ڏاڍو ڏکيو هٿ ايندو. ڪمينو جيڪڏهن پنهنجي قبر ۾ به لڪي ويو ته کوٽي کوٽي اتان به ڪڍندوسانس. چئبو ته سئوٽ منهنجي شادي جو پروگرام مٽائڻو پوندو. پهريان تنهنجي شادي ڪيون ٿا، تون گهٻراء نه، پلاند کڻي مان پوء ڪندس. نه سئوٽ، پهريان پلاند ڪنداسين، شادي کڻي پوء ٿيندي. پر چاچي کي تون پاڻ منهن ڏجانء. تون چاچي کي فون ڪري ٻڌائي ڇڏجان. هن کي چئجان ته ڊاڪٽر چيو آهي ته اڃا اوٺو پورو هڪڙو هفتو اسپتال ۾ رهندو. چاچو انهي آسري ۾ هوندو. انهي وچ ۾ پاڻ پلاند ڪري وٺنداسين. سئوٽ، سمجهي ته چاچو به ويندو. پر خير آ، منهن ڏئي وينداسين. جيسيتائين انهي ڪميني جو مان پلاند نٿو ڪيان، تيسيتائين منهنجي دل کي سڪون نه ملندو. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.